طالما الموهوب ياخذ راحته في فنه، الشعر من هاجسي والشله من الحانه، يظل أهواج من جواب من أول رنه، ما تعذر باجتماع القنصل الإيراني. طالما الموهوب ياخذ راحته في فنه، فالشعر من هاجسي والشله من الحاني. بيض الله وجه من جاوب من أول رنه، ما تعذر باجتماع القنصل الإيراني، ما تعذر باجتماع القنصل الإيراني. طالما الموهوب ياخذ راحته في فنه، الشعر من هاجسي والشله من الحانه، يظل أهواج من جواب من أول رنه، ما تعذر باجتماع القنصل الإيراني. ودق صدره في لزومي قبل ينشد منه، وانتهى الموضوع قدام النهار الثاني. ضميري شاع المدح ما قدرت اكنه، حتى لو انه على كتمان الامر وصاني. جعل يسلم بن صميخ وجعل بيه الجنه، ابلج مواقفه ما هي تعقد لساني. جعل يسلم بن صميخ وجعل بيه الجنه، ابلج مواقفه ما هي تعقد لساني. ما تعذر باجتماع القنصل الإيراني. يفعل المعروف لكن ما يسولف عنه، والنشته ما سعبه قال وش درانه، يرهن أمواله وجاهه دون اسمه وظنه، يوم بعض الناس يحسب والنعم مجاني. لو ما هو من ضاعت الأرياء يقود العنه، ما تقلط فل مناصم من ثقة بن ثاني. كل ما شخت على رؤوس الركاب الكنه، وردتها للمشارب صولة الغفراني، وردتها للمشارب صولة الغفراني.